بیجنگ ءَ پاکستان، چین ءُ افغانستان ءِ وزرائے خارجہ ءِ ہاسیں گند ءُ نند بوتگ۔ اے نیام ءَ دری کارانی وزیر اسحاق ڈار، دری کارانی وزیر چین ءِ وانگ ژی، افغانی امور ءِ وزیر خارجہ امیر خان متقی ساڑی بیتگ ءُ گند ءُ نند ءَ سفارتی روابط، تجارت، انفراسٹرکچر، دیمروی ءِ پڑ ءَ مھکم کنگ ءِ سرا ہیال ءُ لیکہ درشان کنگ بوتگ۔ گند ءُ نند ءَ تپاک کنگ بیتگ کہ دمگی سلامتی ءُ روابط ءِ واستہ سئے ملکانی نیام ءَ کمک باز ہژدری ایں۔ پاکستان، چین ءُ افغانستان سی پیک ءَ افغانستان داں وسعت دیگ ءِ سرا تپاک کنگ بیتگ۔ سئے ملکاں خطہ ءِ امن ءُ مھکمی، انسداد ناشرکاری ءِ واستہ ہمگرنچی عزم درشان کتگ۔ بیجنگ ءَ پاکستان، چین ءُ افغانستان ءِ وزرائے خارجہ ءِ ہاسیں گند ءُ نند بوتگ۔ اے نیام ءَ دری کارانی وزیر اسحاق ڈار، دری کارانی وزیر چین ءِ وانگ ژی، افغانی امور ءِ وزیر خارجہ امیر خان متقی ساڑی بیتگ ءُ گند ءُ نند ءَ سفارتی روابط، تجارت، انفراسٹرکچر، دیمروی ءِ پڑ ءَ مھکم کنگ ءِ سرا ہیال ءُ لیکہ درشان کنگ بوتگ۔ گند ءُ نند ءَ تپاک کنگ بیتگ کہ دمگی سلامتی ءُ روابط ءِ واستہ سئے ملکانی نیام ءَ کمک باز ہژدری ایں۔ پاکستان، چین ءُ افغانستان سی پیک ءَ افغانستان داں وسعت دیگ ءِ سرا تپاک کنگ بیتگ۔ سئے ملکاں خطہ ءِ امن ءُ مھکمی، انسداد ناشرکاری ءِ واستہ ہمگرنچی عزم درشان کتگ۔